اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے عزیزو، دوستو، اللہ تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ دوستو، اڄ اساں آپ حضرات کوں اینجھی ہک مشین ݙکھیسوں جیڑھی جو بور لیندی ہے۔ تے بور جیڑھا بور دا کھݙا ہے، او آپ کھٹیندی ہے۔ تے نویں مشین ہے۔ میکوں یقین ہے کہ اے مشین جیڑھی ہے، آپ دوستیں کوں حیران کر ݙیسی۔ ایندے کنے پہلے دوستیں کوں میں نماز دے احکام کتاب دے وچوں نماز دے جیڑھے فرض ہن، او ݙساواں چا، اڳوں تے ولا بور دا جیڑھا نظام ہے، او ݙکھیندوں۔ نماز دے جیڑھے فرض ہن، پہلا پہلا جیڑھا فریضہ ہے، سب توں پہلا، او ہے تکبیر تحریمہ، ݙوجھا قیام، تریجھا قرات، اڳوں رکوع، سجدہ، قعدہ اخیرہ اور خروج بصنعہ۔ اے ہن سوہݨے سئیں فرض نماز دے۔ دوستو، ہݨ آؤ اساں دوستیں کوں مشین دا دیدار کروں، او مشین ݙکھاؤں، او کیڑھی مشین ہے جیڑھی جو بور لیندی ہے۔ مشین کنے پہلے تہاکوں اے ناں ݙکھایا ویسی، جیڑھے بندے دی مشین ہے، ناں ݙکھیندوں، او محمد اطہر جلالی۔ اے مشین ہوندی ہے، بندہ اوہو ہے جیڑھا جو مشین دا کم کریندے، لوکاں کوں اے لا وی ݙیندے بور۔ ہݨ تساں آؤ، اساں اے مشین تہاکوں ݙکھاؤں تے تساں ݙیکھ تے اور لائک کرو، سبسکرائب کرو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن کرو، تاکہ روزانہ دی جیڑھی ساݙی ویڈیو ہے، او دوستیں تک آن پہنچے۔ اے سی نا، اے سی نا۔ تیپہ تور کښته کوي؟ راوړو؟ ها، ها. بس. دې نه به دا ماشین مخکې کوي که څه چل به کوي؟ تیپ کښته کېدو ته. ها؟ ستړی لکه؟ ها. میرے دوستو اور بھائیو، تساں ݙٹھے اے مشین جیڑھی جو بور لیندی ہے، تے انشاءاللہ العزیز اساں نویں نویں کارنامے انجام جیویں ساݙے اہل علاقہ دے اندر تھیندے پن، اساں دوستیں کوں ݙکھیسوں۔ آپ دوستیں کوں ایہا اپیل ہے کہ ساݙا جیڑھا چینل ہے ایکوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو تاکہ روزانہ دی جیڑھی ساݙی ویڈیو ہے او دوستیں تک پہنچ ونڄے۔ تے ایہا اپیل ہے آپ دوستیں کوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔